کوں وی دعا دے جھول بھر ݙیندوں۔ قلندر لوک ہیں ساجد، قلندر شخص دے آکھے، ݙکھیں کوں سانبھ تے رکھدوں، خوشیاں تقسیم کر ݙیندوں۔ واہ سئیں واہ، واہ سئیں واہ۔ اور امر طہٰ، قبر توݨی اساں جند جان پڑھݨا ہا۔ واہ سئیں واہ۔ امر طہٰ، قبر توݨی اساں جند جان پڑھݨا ہا۔ عقیدت دا صحیفہ ڄل جنگل سنسان پڑھݨا ہا۔ توں رس کے ٹر پئیں ساجد، تیکوں شاید خبر نہ ہئی۔ اساں کجھ شعر لکھݨے ہن، اساں قرآن پڑھݨا ہا۔ اساں کجھ شعر لکھݨے ہن، اساں قرآن پڑھݨا ہا۔ اور میکوں راہ تے وقت کھلال ݙتے، یاسین صابر ݙوہڑے پڑھ ڳئے۔ میکوں راہ تے وقت کھلال ݙتے، میݙے ملک دے میر کوں نندر آ ڳئی۔ میکوں راہ تے وقت کھلال ݙتے، میݙے ملک دے میر کوں نندر آ ڳئی۔ جݙاں نندر آئی جاڳدے نیناں کوں، ول بخت اسیر کوں نندر آ ڳئی۔ میݙے قرب دے حرص کوں نندر نئیں آئی، تقدیر دی ہیر کوں نندر آ ڳئی۔ تیݙی ڳول اچ ساجد رلدے ہوئیں، تیݙے شہر فقیر کوں نندر آ ڳئی۔ اور توں ڄاݨ تے بھال بھلیندا نئیں، اونویں بھال سنبھال دے ڈھڳ لاتھے۔ توں ڄاݨ تے بھال بھلیندا نئیں، اونویں بھال سنبھال دے ڈھڳ لاتھن۔ کوئی ݙٹ تاں پٹ ٻیا پھٹ تھیوے، اونویں کوڑ پلال دے ڈھڳ لاتھن۔ ہر سمت ہنباہ دے ݙسکدے سئیں، تیݙی مونجھ ملال دے ڈھڳ لاتھن۔ کر دان وصال دا پل ساجد، بھا نال مجال دے ڈھڳ لاتھن۔ واہ سئیں واہ۔ اور میݙی جرات کیا، میں کون ہیمی، کݙاں سڳدے تھی تیں نال ڳݨاں۔ میݙی جرات کیا، میں کون ہیمی، کݙاں سڳدے تھی تیں نال ڳݨاں۔ تیݙی ویہندی گولی پھولی تھی، تیݙے مرکدے کوڑ پلال ڳݨاں۔ کݙی بھڄ بھڄ ٻلدے ٻیلے وچ، کݙی بھڄ بھڄ ٻلدے ٻیلے وچ، تیݙے مرکدے کوڑ پلال ڳݨاں۔ میں ساجد ویڑھے قیدو دے، تیݙی مونجھ ڳݨاں، اوندا مال ڳݨاں۔ تیݙی تانگھ عزیز ہے تیں وانگوں، ݙے آکھ وصال نبھی سڳدی۔ تیݙی تانگھ عزیز ہے تیں وانگوں، ݙے آکھ وصال نبھی سڳدی۔ ایں حال تاں ایں کال دے ہوندیں ٻیلے، میں ہک لحظہ جال نبھی سڳدی۔ تیݙے ڈھولݨ ڈھول پراڳڑے کیا، کوئی چیز وی ڳال نبھی سڳدی۔ آ ݙیہہ تے ساجد لک پئی میں، تیݙا مال سنبھال نبھی سڳدی۔ اور جیکوں اساں کیہل کوݙو مݨ واسی، جیکوں پھوت چھکے او پھوت ٻدھے۔ اساں کیہل کوݙو مݨ واسی، جیکوں پھوت چھکے او پھوت ٻدھے۔ ایں کال کریہہ دے موسم وچ جیندے ٻیر پکے او پھوت ٻدھے۔ او پھوت ٻدھے جیندے پیر چمن سکھ بخت یکے، او پھوت ٻدھے۔ جیندی ساجد منگ منگ ݙاج اپݨا ٻہہ آپ ٹکے، او پھوت ٻدھے۔ ہائے ہائے۔ اور غزل دے چند شعر ڈاکٹر صاحب، میں تہاݙی نظر۔ جو عشق دی منزل ولا سوچاں اچھک ݙیوݨ لڳی۔ عشق دی منزل ولا سوچاں اچھک ݙیوݨ لڳی۔ مونجھ تیݙی جانیاں پپلیں کوں جک ݙیوݨ لڳی۔ کیا کرے معصوم تھوݙیں تے محبت دی امید۔ تیݙی جھانجھر دعوتاں ہے دور تک ݙیوݨ لڳی۔ حور ہئیں غلمان یا پتہ نہیں توں کیا ہیویں۔ دلربا تیݙی ادا ملاں کوں شک ݙیوݨ لڳی۔ حور ہئیں غلمان یا پتہ نہیں توں کیا ہیویں۔ دلربا تیݙی ادا ملاں کوں شک ݙیوݨ لڳی۔ کھا ڳئی دستار دے ول پیچویں طرے سمیت۔ تیݙی وحشت ہݨ ولا چولے کوں ݙک ݙیوݨ لڳے۔ ساقی صاحب جو ایویں گندلیندے ستم میکوں ستمگر روز روز۔ ایویں گندلیندے ستم میکوں ستمگر روز روز، جیویں نینگر تھال وچ اٹے کوں وک ݙیوݨ لڳے۔ ایویں گندلیندے ستم میکوں ستمگر روز روز، جیویں نینگر تھال وچ اٹے کوں وک ݙیوݨ لڳے۔ چندر توں چنڳاں لکھیم تیکوں ولا محسوس تھئے۔ بہت شکریہ سر۔ چندر توں چنڳاں لکھیم تیکوں ولا محسوس تھئے، استعارے شاعری لولھے لٻک ݙیوݨ لڳے۔ اور ایویں نظم دا ہک بند سݨاں جو نکل ونڄ جنگل توں نہ شہریں دا رخ کر، شکاری دا چترا نشانہ بدل ڳئے۔ ساقی صاحب، نکل ونڄ جنگل توں نہ شہریں دا رخ کر، شکاری دا چترا نشانہ بدل ڳئے۔ سیاݨا دیوانہ سیاݨے دے بارے ݙسیندے، سیاݨا ہے پاڳل دیوانہ بدل ڳئے۔ بدل ڳیا ہے محبوب کانویں دے جھنڈ اچ مچھندر، محب دا ترانہ بدل ڳئے۔ بدل ونڄ بلائیں دے منہ توں جے بچݨی، بدل جلدی جلدی زمانہ بدل ڳئے۔ بدل ونڄ بلائیں دے منہ توں جے بچݨی، بدل جلدی جلدی زمانہ بدل ڳئے۔ نہ چنڳیں توں ݙردن خدا دھرتی وسدے تے نہ